ممتاز خان شر صاحب دا گھوڑا پہلے نمبر تے، مہدی حسن ݙوجھے نمبر تے سئیں۔ بہترین انداز تے مہرزادہ گھوڑا میر ممتاز خان شر صاحب دا پہلے نمبر تے، ݙوجھے نمبر تے داڑل گھوڑا میر شوکت خان پنور صاحب دا۔ مہدی حسن پیر رلیسیں میݙی جند۔ مہدی حسن کافی ٹائم تھی ڳئے تیکوں چھوٹ ݙتے ہوئے۔ میر ممتاز خان شر صاحب دا گھوڑا مہرزادہ شہزادے سوار دے نال پہلے نمبر تے، ݙوجھے نمبر تے داڑل گھوڑا مہدی حسن دے نال میر شوکت خان پنور صاحب دا۔ مہدی حسن گھوڑے دے پیر رلیسیں میݙی جند۔ مہدی حسن ایویں نہیں کرݨا جند میݙی۔ جی ہاں سئیں۔ مہدی حسن دھیان کر کے، مہدی حسن۔ شہزادہ توں وی چارے پیر برابر کریسیں، ہک پیر اڳلا ہووے یا پچھلا ہووے، پیر چارے برابر کریسو۔ اکھیں کوں اٹکار نہ تھیوے گھوڑے دی چال اچ۔ شہزادہ جند میݙی، جند میݙی، شہزادہ توں ہی اپݨے گھوڑے دے اڳلے پیر بچا۔ گھوڑا منہ تے چڑھدا پئے، توں اپݨے گھوڑے دا منہ تیں چھڑواوݨے۔ ممتاز خان شر صاحب دا گھوڑا مہرزادہ پہلے نمبر تے، ݙوجھے نمبر دے اتے میر شوکت خان پنور صاحب دا گھوڑا داڑل۔ سوہݨی چال دے نال، مکمل چال دے نال داڑل گھوڑا سئیں۔ پہلے نمبر تے ممتاز خان شر صاحب دا گھوڑا مہرزادہ۔ بݨا کے شہزادہ بھرا میݙا، اڳلے پیر کوں توں ہی بچا کے رکھ، ہݨ پچھوں مہدی حسن برابر کیتی آندے گھوڑا۔ سوہݨے انداز دے وچ داڑل گھوڑا مہدی حسن دے نال، سوہݨے انداز، سوہݨی چال دے نال داڑل گھوڑا سئیں۔ ممتاز خان شر صاحب دا گھوڑا، ݙوہیں گھوڑے ٹک آلی ٻانہہ دے سامݨے اتے پہنچدے ہوئے۔ پہلے نمبر تے مہرزادہ گھوڑا شہزادے سر دے نال، ݙوجھے نمبر تے داڑل گھوڑا میر شوکت خان پنور صاحب دا۔ سوہݨے سوہݨے انداز دا سوہݨا مقابلہ۔ مہدی حسن نوں ٻاہر نہ کر جانی۔ سوہݨے انداز دی سواری۔ ݙوہیں سواریں دے درمیان گھوڑے دا فاصلہ گھٹ تھیندا ہویا۔ خوبصورت مقابلہ، خوبصورت مقابلہ بݨݨ دی توقع تھی ڳئی ہے۔ پہلے نمبر تے مہرزادہ، ݙوجھے نمبر دے اتے داڑل گھوڑا۔ داڑل گھوڑا۔ سوہݨی چال دے نال ݙوہیں گھوڑے۔ شہزادہ، شہزادہ نہ کر جانی میݙا۔ اڳلے پیر ہݨ توں بچا شہزادہ۔ ایہ نہ کر، مسلسل غلطی تے آ ڳیا گھوڑا تیݙا۔ شہزادہ اور داڑل، خوبصورت مقابلہ، تاڑی ہووے گھوڑے واسطے۔ تاڑی مارو گھوڑے دے زور تے۔ منصفیں دے فیصلے دے مطابق میر ممتاز خان شر صاحب دا گھوڑا۔ ایندے بعد ایں میلے دا آخری جوڑ ہے۔ مہدی حسن، ادھا انعام میݙے کولوں گھدی ونڄ۔ پاس پہلی کلاس گھوڑے، میر احسان خرانی، گھوڑا کلیشو، سوار حاجی میر جکھرانی۔ میر عبدالجبار خان سندرانی، گھوڑا ببر شیر، سوار استاد عبدالرزاق۔ شام نوں۔ گاماں دے۔ راڈ وی تے آلریڈی دونوں ہی ہوئیاں ہوئیاں نے۔ جدوں رننگ تے وے تے اودوں آلریڈی ہے۔ تے جدوں کھلوتا ہے، جدوں جھمر لڳی، اودوں راڈ لڳا ہویا۔